Bismillahirrahmanirrahim. Exercice sur les applications. Bonne préparation pour les examens. Les spécialités ST, SM et MI. Et même pour les écoles préparatoires. Donc l'exercice, soit F définit sur l'ensemble de départ, c'est R+, et l'image, l'ensemble d'arrivée, c'est l'intervalle fermé 1 plus l'infini. F de m de x, c'est-à-dire l'image de x par l'application fm, c'est m moins 1 au carré, x au carré plus 1, avec un paramètre, wasit, appartient à R. La question, discuter selon les valeurs de m, l'injectivité de f de m. على حساب الام شحال لازم يكون m pour que l'application fm soit injective. Soit f est injectif. Donc on va commencer par l'exercice, premier exercice. Donc لازم قبل نعرف واش معناتها application injective. Ça veut dire quoi fm injectif. Donc on va définition, نكتبو toujours définition. fm est injectif si et seulement si, ou bien équivalent, que oui mettre des deux éléments à partir de l'ensemble des départs, c'est-à-dire oui mettre des x, y à partir de l'ensemble de départ. R plus هو مثلي. Donc إذا فرضنا باللي l'image de x par l'application fm égale à l'image de y par l'application fm, alors لازم نقولوا باللي لازم نلقاو باللي x égale à y. معناتها إذا لقيت دو زيماج متساويين دونك عندهم ميم أنتيسيدون. إذا كان عندك صور زوج متساويين دونك عندهم نفس السابقة. هذه هي une application injective. D'accord, par exemple كي نحسب ندير فونكسيون x au carré. لو كان تحسب f de 2 تخرج 4, f de moins 2 la même chose تخرج لي 4 l'application x au carré. Donc عندي deux images متساويين 4 est égal à 4 mais l'antécédent تاعهم سوابق هنا لقيت 2 وهنا moins 2 ماهمش كيف كيف. Donc هذه n'est pas injective. Non injective. هذه une application injective. Donc نرجع l'exercice تاعنا. فوالا نبداو لا ريبونس. فوالا كيفاش نعلمك كيفاش غادي تبدا تجاوب او موا ديبار تاعك. Toujours supposer deux éléments à partir de l'ensemble de départ. Donc on a par exemple soit ليكن x, y à partir de l'ensemble de départ. L'ensemble de départ c'est R+. R+, واش هو l'intervalle 0 fermé jusqu'à plus l'infini. هذه l'étape الأولى toujours تكتبها. Donc tel que on va supposer si نفرض باللي l'image متساوي معناتها كي نحسب l'image f de x de m égale f de m de y. تفرضها باللي كاينه وتبدا من هذه هنا عندي امبليكاسيون دونك راهي ريزولمون ديريكت. نبدا بهذه نفرض باللي هذه عندي ونسي نلحق باللي x égale à y باش نقولوا عليها انجكتيف. اذا لقيت دو سوليسيون يكونوا ينتموا بيان سي ابارتير لانترفال دو ديبار دونك نقولوا عليها ني با انجكتيف. دونك نبداو من هذه نبداو واش معناتها اف ام دو اكس. appliquer l'application donc هذه implique fm de x هذه هي l'application f donc est égal à m moins 1 au carré x au carré plus 1 égale fm de y, c'est-à-dire في بلاصة ال x عندي y l'image de y donc تولي لي m moins 1 au carré y au carré plus 1. l'objectif تاعي ولا وين راني حاب نلحق لهذه x égale à y نبينو بلي باش نقول عليها انجكتيف سينو اذا لقيت بليزيور سوليسيون نقولوا عليها ني با انجكتيف. دونك هنا عندي بلس 1 تسمى تروح هذه نسامبليفي البلس هذه 1 مع البلس 1. دونك واش يبقى بلي 1 moins 1 au carré x au carré égale m moins 1 au carré fois y au carré. دونك باينه غادي نروح نسامبليفي. هنا عندي ام موان زا او كاري وهنا عندي ام موان زا او كاري. مي باش تقسم على ان نومبر لازم تفيريفي بلي سات نومبر ديفيرون دو زيرو سينو ما نقدرش نقسم. دونك نبدا من لا ديسكسيون. هو قالك ديسكوتي نديرو مناقشه شغل هذا اكزرسيس شغل المناقشه على في لي زابليكاسيون. دونك هنا لازم دوكا على حساب لا ديفيزيون تاعي ما نجيش نقسم حتى نكونفيرمي بلي راني نقسم على عدد ديفيرون دو زيرو. وقتاش يكون هذا ديفيرون دو زيرو يعني وقتاش ام موان 1 او كاري ما يكونش ايكال ا زيرو. راك تروماركي بلي اذا كان الام ديفيرون دو 1 دونك هذه ايكيفالون كو لازم يكون عندي الام
différent de 1 ما يكونش يساوي الواحد ما يكونش يساوي الواحد يا أخي خاطر إذا كان m égale à 1 تولي لي 1 moins 1 0 دونك لازم يكون m différent de 0 دونك سي نفرض باللي ال m différent de 1 دونك هنا نقدر نقسم on divise les deux côtés par 1 moins 1 au carré دونك واش يولي عندي x au carré égal كي تقسم على 1 moins 1 تسمى هذه تسامبليفا مع هذه دونك تبقى لي est égal à y au carré دونك solution سي نكتب نجبد ال x est égal à quoi دونك x au carré est égal à y au carré دونك عندي deux solutions هذه عندها deux solutions دونك عندها soit x est égal à y la racine de y au carré c'est y صحيح كيما نقولو x au carré égal à 4 donc soit x égal à 2 ou bien x est égal à moins 2 ou bien x est égal à moins y donc عندي deux solutions est-ce que les deux solutions appartiennent à l'intervalle خاطر ما تنساش بلي نتا ال x و ال y اللي راك فارضهم من الديبي راهم appartient R plus positif donc هذا appartient R plus هذا نديه هذه première solution هذه نديه هذه appartient R plus دونك نشوف deuxième solution اللي هي x إذا كانوا لي دو نديهم دونك تولي لابليكاسيون ني با انجيكتيف سينو إذا بقى لي غير هذا الأول نقبلوه إذا كان deuxième n'appartient pas ما ندوهش تروماركي بلي إذا كان y appartient R plus مع y بوزيتيف دونك اوتوماتيكمون موان y واش يكون اوتوماتيكمون غادي يكون نيجاتيف واش معناتها نيجاتيف سيتادير او ابارتيان لانترفال سيتادير موان y راه ينتمي للمجال سالب يعني من الموان لانفيني جوسكا زيرو دونك فينالمون لقيت بلي الموان y هذا نابارتيان با ا ار بلس دونك ما نديهش هذه السوليسيون هذه ما نديهاش دونك فينالمون شحال لقيت بلي عندي غير ان سوليسيون اللي هي x ايغالا y دونك لابليكاسيون تاعي fm اي انجيكتيف fm اي انجيكتيف si et seulement si لازم يكون ال m différent de 1 هذه première مناقشة تاعي voilà donc sinon c'est-à-dire si m égale à 1 donc si deuxième cas si m est égal à 1 donc إذا كان m est égal à 1 est-ce que l'application تاعي تبقى toujours injective ولا non دونك نرجع أنا لابليكاسيون تاعي ديما كي تجي تدي دي كا سامبل ترومبلاسي الام بالان ترجع الفورمول هذه او ديبار وترومبلاسي الام ترومبلاسيها بالان دونك اف ام واش تولي لي هنا في بلاصة الام حط 1 دونك تولي لي واش تولي لي لابليكاسيون تولي لي اف 1 l'ensemble de départ ما يتبدلش r plus l'image toujours 1 plus l'infini donc f كي تدي هنا x l'image de x f1 de x donc remplacer le m بال1 رجع لابليكاسيون كي تحط هنا ال 1 moins 1 c'est 0 0 au carré c'est 0 donc هذا كامل يروح بالزيرو donc 0 fois x au carré c'est 0 donc 0 plus 1 يبقى 1 معناتها f1 لو كان remplacer ال m بالواحد يعني هي لابليكاسيون f1 de x est égal à 1 واش معناتها f de x est égal à 1 معناتها هي فونكسيون كونستونت راهي دالة ثابتة اسكو دالة ثابتة انجيكتيف دونك لقينا بلي f1 de x égal à 1 كيفاش ترسمها هذه الجراف تاعك كيفاش يجي f1 égal à يعني pour chaque x appartient à l'intervalle 0 plus l'infini هاو ال x تاعي هنايا من 0 jusqu'à plus l'infini وما ترومبلاسي ال x هنا ليماج تاعو توجور تكون 1 يعني عندك مستقيم افقي y égal à 1 هذه لابليكاسيون تاعي ني با انجيكتيف بوركوا باسكو راك تشوف ال 1 شحال عنده من لونتيسيدون هذا 1 شحال عنده من السوابق عنده اون انفينيتي من 0 بلس لانفيني هادو كامل السوابق تاعو وباش تكون انجيكتيف لازم تكون عنده او بلس ان انتيسيدون انا لقيت بلي عنده اون انفينيتي دي انتيسيدون دونك اف ني با انجيكتيف يعني فونكسيون كونستانت دونك f1 n'est non injectif n'est pas injectif donc conclusion باش تكون fm injectif si et seulement si لازم ال m يكون différent de 1 donc f est injectif si et seulement si m différent de 1 c'est-à-dire m appartient à l'intervalle r sauf 1 هذه première question c'est la première question donc deuxième question sur
la surjectivité. Donc surjectif قال لك discuter selon les valeurs de m، يعني ناقش حسب قيم m. سي اف ام اي سيرجيكتيف، شحال لازم يكون الام باش لابليكاسيون اف ام سيرجيكتيف. دونك نكتبو الديفينيسيون تاعي، نقولو بلي اف ام اي سيرجيكتيف، فوالا سي اي سولمون سي، هذه الديفينيسيون تبع معايا. دونك واش لازم ندي pour chaque y appartient l'ensemble d'arrivée. Dans l'ensemble d'arrivée c'est y, pour chaque y appartient, quel que soit y appartient l'ensemble d'arrivée 1 plus l'infini. Et il existe x، est-ce qu'on نقدر نلقى x هذا اللي تحوس عليه appartient l'ensemble de départ r plus tel que l'équation fm de x égale à y admet au moins une solution. معناتها دوك انت على ما نتحوس سي تجبد اسكو تقدر تلقى x، bien sûr دا x لازم يكون positif strictement supérieur ou égal à 0، يعني appartient à l'intervalle r plus tel que l'équation fm de x égale à y admet au moins une solution. donc المجهول تاعك هو x، ماهوش ال y وماهوش ال m. ال y وال m راهم des paramètres تخلي تخدم بهم en fonction de y و m. donc voilà en effet تبع معايا كيفاش نبداو نجاوب. توجور هذه في الورقه تاعك سي تكتبها كي تجي تجاوب. دونك ندي انا واش قال لي، ندي نسيبوزي ان اليمون نقول سوا y à partir de l'ensemble d'arrivée اللي هو 1 plus l'infini. فوالا على ما راك تحوس شيخ نحوسو على ال x qui appartient à r plus tel que، واش يحقق لي هذا ال f de x tel que fm de x égale à y. سي تحل ليكواسيون هذه. دونك هذه ايكيفالون، معناتها تجي هنا وتحط ال y وتسيي تخرج ال x، شحال لازم يكون ال x. المجهول تاعي ال x. دونك هنا تولي لي fm de x c'est m moins 1 au carré x au carré plus 1 égale à y. دونك كي تكون عارف على ما راك تحوس الامام الحل يجيك ساهل. دونك مادام المجهول تاعي هو الاكس، دونك الان ما عندوش علاقه نجيبو منه. دونك هذه ايكيفالون كو ام موان 1 او كاري اكس او كاري est égal à quoi est égal à y moins 1. مازال دونك لازمني نقسم على ام موان 1 او كاري، مي عندي بروبليم ما تقدرش تقسم على حاجه حتى تكون راك منها سور باللي ديفيرون دو زيرو. دونك هنا لازم باش نقسم لازم نفرض باللي سي ام موان 1 او كاري لازم ما يكونش ايغال زيرو ديفيرون. وقتاش هذا ينعدم ام موان 1 دونك معناتها ايكيفالون باللي الام ما يكونش 1 باسكو يكون الام ديفيرون دو 1 معناتها هذا ديفيرون دو زيرو. دونك تقدر تقسم. هاي نفرضو بروميير كا منها يخرج قال سي ام ديفيرون دو 1. الوغ تسمى تقسم وانت مهني. قسم هذه دونك قسم من على دي نسامبليفي. دونك تبقى لي اكس او كاري ايغال y موان 1 سور ام موان 1 او كاري. فوالا دونك خدمتي دوكا واش لازم لي نجبد x est égal à دونك واش قلت لك تحوس على الاكس. دونك x est égal à سوا لا راسين سوا عندي x او كاري مي عندي بروبليم. عمرك ما تدخل لا راسين حتى تكونفيرمي باللي هذا راه بوزيتيف. لازم y موان 1 هذا الكوتي خاطر x او كاري راه مضمون باللي بوزيتيف. مي البروبليم عندي ال y موان 1 سور 1 موان 1 او كاري مانيش عارف اسكو راه بوزيتيف ولا لا. صح اسكو هذا راه بوزيتيف كونفيرمي بلي راه بوزيتيف. سينو يولي ما عندوش سوليسيون خاطر اذا كان هذا نيجاتيف مستحيل اكس او كاري لي بوزيتيف ايغال ان نومبر نيجاتيف. صح دونك نقولوا باللي هذا راه بوزيتيف y appartient r plus pourquoi car علاش ابدا تبنيها كيما كنا نديرو مع لي سويت. راك فرضت نتايا باللي او ديبار فرضت باللي الاي راه سوبيريور ا 1 y car انني ديجا فرض on a supposé que y راه من 1 jusqu'à l'infini. هذه واش معناتها y راه strictement supérieur à 1. بنيها دونك نقص 1 لي دو كوتي دونك تولي لي y moins 1 strictement supérieur à 1 moins 1 c'est 0. دونك عندي لو نوميراتور هنا البسط تاعي راه بوزيتيف، يعني ضمنتو بلي بوزيتيف. هاي لا ريبونس هذا هو البسط بنيتو راه بوزيتيف والمقام راه بوزيتيف. الدينوميناتور 1 moins 1 او كاري راه علاش بوزيتيف على جال
الام بوزيتيف و ديفيرون دو زيرو. شتا علاش قلت لك لازم الام ميكونش ايكال 1؟ لو كان يكون ام ايكال 1 واش تولي لي هنايا؟ تولي لي زيرو، ما نقدرش نديفيزي على زيرو. دونك هذا راه كامل بوزيتيف. دونك مادام عندي اكس او كاري ايتيكال ان نومبر بوزيتيف دو، دونك شحال عندي من السوليسيون؟ دونك يولي عندي دو سوليسيون، سوا اكس ايتيكال لا راسين دو y moins 1 sur m moins 1 au carré, voilà, soit, ou bien x, deuxième solution, c'est moins la racine de y moins 1 sur m moins 1 au carré. Donc, deuxième solution, donc هذه solution يا أخي مادام عندي لا راسين قلنا توجور بوزيتيف، يا أخي الجذر ديما موجب. دونك هذا راه يا أخي كي تلقى السوليسيون لازم تفيريفي، رد بالك واش قلنا، راك تحوس على الإكس، نحوسو على سوليسيون كي أبارتي على الار بلوس، تسمى ماشي لقيت سوليسيون خلاص قال راني كملت، نو نو، كي تلقى لي سوليسيون فيريفي اسكو تديهم للزوج ولا ترفضهم للزوج ولا تدي غير واحدة. أنا وين هاني نديه فيها؟ نحوس على الإكس كي أبارتيان ار بلوس، دونك هذا أبارتيان ار بلوس نديه، هذا أكسبت سي بون ندوه. مي دوزيام سوليسيون راهي نيجاتيف، ها هادي راه عندك هذا يا أخي الجذر بوزيتيف مي مسبوق بالموان، دونك هذا راه أبارتيان الار موان، هاو نومبر نيجاتيف، دونك هذا ما نديهش، هذا ما يدخلش، هذا سوليسيون ريفيزي ما نديهش. دونك وين هذا السوليسيون اللي مقبولة؟ هو اكس ايتيكالا، دونك اكس ايتيكالا، دونك غير هذه اللي ندير، دونك اكس ايكالا لا راسين دو ايكغيك موان 1 سور ام موان 1 او كاري. واش لقينا؟ لقينا السوليسيون دو اف اي سورجيكتيف، دونك اف ام اي سورجيكتيف si et seulement si، ما تنساش بلي راك فارض بلي الام ديفيرون دو 1. روح الدوزيام كا، دوزيام كا دونك اذا كان ام ايكال 1، كي تجي قلنا كيما قلنا بروميير كيسيون، كي تجي ترومبلاسي اف 1، يعني اف 1 دو اكس ايكال ار بلوس ليماج توجور سي 1 بلوس لانفيني، وفي بلاصة الام نحط الواحد، دونك هنا تولي لي اكس، دونك f1 de x est égal à quoi؟ رجع ليكواسيون تاعي، ها ولا رجع للفونكسيون لابليكاسيون، دونك هنايا حط الواحد، كي يكون الام ايكال 1 هنا تولي لي 1 موان 1 0 فوا اكس او كاري، دونك تعطيني هذا كامل يروح بزيرو بلوس 1 يعني توجور تبقى لي 1، دونك تبقى لي 1، دونك f1 de x لقيناها بلي ايتيكال 1. دونك اسكو لابليكاسيون هذه اي سورجيكتيف؟ Donc surjectif, bien sûr l'application constante n'est pas surjective. نعاودو نرسموها كيما درنا قبيل، ها ما تنساش بلي الاكس راه في الزيرو بلوس لانفيني، وكي ترسم اف ان دو اكس من دالة ثابتة عند ايكغيك ايكال 1 ترسم مستقيمة، ها ايكغيك ايكال 1، هذا الواحد. علاش ما سورجيكتيف؟ خاطر الانترفال هنا لونسون دو داريفي سي 1 بلوس لانفيني، او يبدا منه من الواحد جوسكا بليس لانفيني، هذا هو الانترفال لونسومبل داريفي. هي باش تكون سيرجيكتيف لازم وين ما ندي ان إليمون ابارتيان كتبناه كيلكو سوا y ابارتيان على الانترفال 1 بليس لانفيني ادمي او موان اون سوليسيون. لو كان تدي باغ اكزومبل 2 سي بوسيبل لي y ايكال 2، دونك 2 ابارتيان لانترفال 1 بليس لانفيني ابارتيان، مي 2 ما عندوش لونتيسيدون، نادمي با n'a pas d'antécédent، n'a pas ما عندوش سابقة، دونك F1 n'est pas surjectif، non surjectif. Donc finalement باش تكون l'application FM est surjectif si et seulement si M différent de 1. Donc نديرو conclusion تاع les deux questions. دونك واش لقيت؟ لقينا باللي FM est injectif si et seulement si M différent de 1. Donc sinon معناتها n'est pas injectif. لقينا باللي باش تكون FM est surjectif، بون هنا باش لقيناها injectif لقينا باللي لازم الام يكون différent de 1. FM est surjectif si et seulement si
la même chose, m différent de 1. Différent de 1. Qui est si m égale à 1, donc f1 de f1, donc il remplacer le m par 1, ni injectif, ni surjectif. Donc ni injectif, ni surjectif. Voilà. Donc الحساب discussion تاعي المناقشه تاعي باش تكون fm injectif et surjectif معناتها لازم m يكون appartient à r sauf 1 ما يكونش égal à 1 وخلاص. صح. نروح نشوفوا la dernière question. Troisième question. Voilà la question قال لك déterminer l'application réciproque. La troisième question. شوف رد بالك باش تكون عندك هذه f-1 c'est l'application réciproque يا اخي هذه f-1 c'est réciproque الدالة العكسية l'application réciproque. باش تكون عندك une application réciproque واش هي la condition لازم ال f l'application f تكون bijectif. كي يكون m différent de 1 si m différent de 1 واش لقينا بلي fm injectif et surjectif. Donc si madame راهي injectif ou surjectif, donc si m différent de 1 alors fm est bijectif. bijectif. نعاود نذكركم واش معناتها une application bijectif. Une application bijectif كي تكون injectif plus surjectif كي يكونوا هادو محقين في زوج l'injectivity plus la surjectivity دونك نسموها اسم جديد نقولوا لها une application bijectif. دونك هذه واش معناتها bijectif كي تكون une application هذه هي la condition باش كي تكون عندي une application bijectif alors نقولوا بلي fm admet une réciproque عنده دالة عكسية réciproque. donc déterminer l'application. هذه application réciproque هو اللي نسموها fm-1. fm-1 هي l'application réciproque. خلاص هي كاينة l'application réciproque هي l'application réciproque. صح. فوالا on détermine l'application réciproque. نعاودو نرجعو نذكركم بالfm واش هي l'application. هاي l'application fm. هذه هي l'application fm. دونك عندها ريسيبروك. دونك الريسيبروك واش سماه اف ام موان زا اف ام بويسونس موان زا معناتها نقصدو بها الريسيبروك. دو بوان لونسومبل دو ديبار. تشوف كي مادام راهي هنا راهي بيجيكتيف هذه لابليكاسيون بيان سور بور ام ديفيرون دو ان لابليكاسيون هذه تاعي تولي بيجيكتيف. دونك كي تكون بيجيكتيف لابليكاسيون ريسيبروك سي اف ام موان زا نقلب لي زانترفال. راك تشوف لونسومبل داريفي تاع الاف هو l'ensemble de départ تاع l'application réciproque. نقلب لي زانترفال ليماج تاعها وين تكون هذه الار بلس هي اللي نجيبها هنايا. نقلب لي زانترفال شغل راني هنايا وحاب نولي يعني راك هنا هذه هي l'application réciproque وترجع فوالا. وين راهي l'application réciproque هي نهار اللي مونطرينا بلي لا سورجيكتيفيتي هذه هي l'application réciproque. رجع تشوف l'application réciproque l'application هذه هي l'application réciproque. هاي وين l'application réciproque. هذه هي الريسيبروك تاعي خاطر pour déterminer l'application réciproque لازم نحلو l'équation f de x égale à y يعني نرجعو للديفينيسيون تاع سورجيكتيف. دونك فوالا راهي عندي دونك هنا يقول عندي x ليماج تاعو وين تكون سي لا غاسين شحال لقينا y موان 1 دونك هنايا سي x في بلاصة ال y نحطو x sur m moins 1 au carré. m moins 1 au carré. Voilà. هذه هي l'application réciproque. Voilà. Donc كما كنكونو كملنا l'exercice sur les applications. Exercice مليح. Voilà. Préparation pour l'examen. Voilà. Merci.